جی السلام علیکم دوستو، کیسے؟ امید کریساں ٹھیک ہوں گے۔ اڄ تہاکوں ݙکھیندے پئے سئیں ڈی جی خان دا ہک نواں ہوٹل۔ دوستیں نال ٻیٹھے ہیں سئیں، ڳئے ہاسے ملتان، واپسی تے ول اے ساݙے سامݨے ثاقب دوست ٻیٹھن، انہیں کوں ایئرپورٹ توں گھنݨ ڳئے ہاسے، سعودی عرب توں واپسی آندے پئے ہن تے انہیں کوں گھنݨ ڳئے ہاسے۔ ول جیڑھا نا سئیں ہوٹل تے ریسٹ کیتے سے کھاݨے واسطے۔ تے ایں ہوٹل دا سئیں ٻہوں، اے ساݙے دوست ٻیٹھن عامر، پیارے محبتیں بھرے، انہیں محبتاں سئیں۔ تے ٻہوں ہی سوہݨی جگہ تے پیاری جگہ تے ڈی جی خان دے وچ ٻیٹھے ہیں سئیں ملتان روڈ تے۔ اے آکھے نے سئیں ٻہوں اچھا ہوٹل ہے، ایندا ناں ہے سئیں الفردوس مٹن چکن کڑھائی۔ تے اے اساں آکھیا اپݨے آپ کوں ݙکھا ݙیوں۔ تے دوستو، پوری ویڈیو ݙیکھسو، محبتاں ونڈیسو۔ اڄ دوستیں نال اتھیں کھاݨا کھاندے پئے۔ تے اساں کے ایں ہوٹل دی وی جیڑھا نا مٹن چکن کڑھائی چیک کر گھنو۔ تے مقصد ڳالھ اے کہ ہر قسم دا اتھاں کھاݨا ہوندے، جیڑھا بݨواؤ ذائقے دار اور مزیدار کھاݨا۔ ہݨ آ ڳئے، ہݨ اساں آکھے دوستیں کوں وی ݙکھا ݙیوں، محبتاں ونڈیسن۔ ساݙے یوٹیوب چینل کوں سبسکرائب کریسو، لائک کریسو، گھنٹی دا بٹن دٻیسو، محبتاں ونڈیسو۔ اے سئیں آ ڳئی سئیں کڑھائی، دوست کھاندے پئن، اے نہ ہووے او کم کوں چھک ونڄن۔ تے ولا ملدے ہیں نیکسٹ ٹائم۔